Rabbul Alemînî gotî ya îbadî innekum tuxti'ûne billeyli wennehar ve ene eğfiru'z-zunûbe cemî'a festagfirûnî eğfir lekum. Bêjtin ya îbadî gelê ebdêt min hîm şev û roj yê guneha dikin û ew ez im evê guneha jê dibetin. Daxwaza guneh jê birinê bi xwe ji min bikin da ez gunehê tewe bixefirînim û gunehê tewe reş kem û nehêlim. Rabbul Alemîn zanîtin ev beşerê xelq kirî wesayê xelq kirî ku tabîetê wî yê wesayê dê kevîte di gunehê de û xeletiyê de. Berdewam Rabbul Alemînê dibêjtin bi şev û roj. Bi şev û roj hîn guneha dikin û ez im guneha hemiya jê dibem. Daxwaza guneh jê birinê bi xwe ji min bikin da ez gunehê tewe bixefirînim. Helwesta Rabbul Alemînî got ya îbadî dubare kireve hemî lafza Rabbul Alemînî yê gazî me diketin ya îbadî gelê ebdêt min innekum len teblugû darrî fetedurrûnî ve len teblugû nef'î fetenfe'ûnî hîn neşên çi zerarê bigehînne min ebeden hîn hemî bihên da zererekê bigehînne Rabbul Alemînî kes neşêtin Rabbul Alemînî zerarê bigehîn tê çi mübaşir İnsan hez ketin zararekî bigehîn te Rabbil Alemî Rabbil Alemînî bi şiklekî neşêtin. Ve len teblugû nef'î fetenfe'ûnî İnsan neşêtin çi faydeyê cî bigehîn te Rabbil Alemînî ebeden. Ev bi şiklekî mübaşir. Eger tu bêjî dê bi emelê xwe dê tiştekî wesa kem ku ev şême Rabbil Alemînî û zararekî Rabbil Alemînî bi dem haşa ev hecî Rabbil Alemînî her nefî diketin û dibêjîtin ya îbadî لو أن أولكم وآخركم وإنسكم وجنكم كانوا على أتقى قلب رجل واحد منكم ما زاد ذلك في ملكي شيئا. بيشتن أي عبدت من أجل يه أول هوا و يه دماهك هواج مروفا و إنسان همي و أجنة همي دلي وانا وكي دلي باشترين مروف بيتن صديع عدي أبها تج رب العالمين زيدا ناكتن اف باشیا me çi ji Rabbil Alemînî zêde naketin eger em hemî ev mexluqatê ser riyê erdî ev rûke hemî bisilman bin hemî baştirîn û bi teqwatirîn mirov bin ser riyê erdî ji însan û ecinna tiştekî ji Rabbil Alemînî zêde nakin ebeden. Ya ibadî لو أن أولكم وآخركم وإنسكم وجنكم كانوا على أفجر قلب رجل واحد ما نقص ذلك من ملكي شيئا. رب العالمین گوتی اگر هین همی یه دست پیکا هوا و دیماهی که هوا اج انسان و اج اجنه همی پیک و سر دلیوان وکی دلی خرابترین مروف سر ریه عدی بیتن اوها چه جملکی رب العالمین کم ناکتن. اگر همی کافر بن اگر همی خدای نترس بن اگر همی خرابیات کن سر ریه عدی خرابترین مروف بن و اجنه بن أبا أبدا تشتكي رب العالمين كم ناكتن. رب العالمين چه منت بعبادة منينة وعمل منينة وقت أم سرية عدي في عبادتها وفي عملها باش كين. رب العالمين يبي منتج همي تشتكي. الله رب العالمين يقول يا عبادي أي عبدت من لو أن أولكم وآخركم وإنسكم وجنكم أي عبدت من أجل يدس بك هوا ويدي مايك هوا إنسان همي بيك و يتمري و يتساخ أجنة همي يتمري و يتساخ بيك و همي قاموا في صعيد واحد الجهة العدك يكون بن همي بيك و فسألوني همي بيك و دعايش مبكنوا دستت خوب كانوا دا خازيت خوب كان همي بيك و فأعطيت كل إنسان مسألته وهل كسكي دا خازي هبيتن من دا خازيوي جيبه جيكر أو تشتيت متخازيتن أزوي تشتي بدموي كسي همي بيك واز محتاجيت هم يبقتنم ما نقص ذلك مما عندي أبها تشتكج ملكي من كيم ناكتن أبل دف من هي إلا كما ينقص المخيط إذا أدخل البحر إلا وكي دزيك كبكيت بحر كده وبين يدري دي تشنج أوفا في بحرها كيم كتن أبها دهن دج ملك رب العالمين كيم كتن سحكنا عظمة رب العالمين سحكنا رب العالمين چند یه مازن ملکه که چند یه مازن یه هی رب العالمين. اگر اف انسان و اجنه همی پیک و و همی هر ایک لغتك و هر ایکی جی محتاجیک و داخوازش رب العالمين بکی رب العالمين ده گول همیا بیتن ده زانیتن هر ایک چد بیجیتن و ده همی داخوازت همیا جی جه بجه کتن هند قوت و هند هیز و شیان و ملکی هی. ابا هات چج ملکی رب العالمين کم ناکتن.